کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم چی اندازہ مارا شمارا اشانی کرسمسانی اور اشانی مشرکینانی اعیادانی، اشانی خوشیانی اور اشانی دور جاہلیت ہما رسم و رواجاں چاں چی چنچو دیر داشتا۔ یک شخص کہتے ہیں اللہ رسول صلی اللہ علیہ وسلم کرا، گوشی اللہ رسول صلی اللہ علیہ وسلم کہ نذرت، من نذر منتا کہ ان اذبح ابلا ببوانۃ، کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم من یک ہشتری بوانہ یک جاگے، ہما جاگہ رواں بکشاں۔ من یک دور جاہلیت توکا یک نذری منتا کہ من بوانہ یک جاگے ہستیں، اودا یک ہشترے کشاں۔ اے منی قول کتا، من نذر منتا۔ گڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ هل کان فیہا صنم یعبد، آیا ای جاگہ تو قول کتا ادا یک انچیں یعنی بتی ایر بتا پیسرا کہ اودا عبادت کنگ بتا؟ ای دورا کہ اللہ رسول گپاں، ای دورا بت نہیں، بلے آ گوشگاں کہ پیسرا چشیں بتی ایر بتا ای جاگہ؟ گوشتی، لا یا رسول اللہ۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم، انا۔ گڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم جست کو، هل کان فیہا عید من اعیاد المشرکین؟ آیا مشرکینانی یک چشیں جاگہے بتا مشرکانی کہ اودا اشانا حفلہ کتا گر آنا چشیں عید منائینتا شرکیا؟ گوشتی، انا اللہ رسول صلی اللہ علیہ وسلم۔ گڑا اللہ رسول ای جستا چی بعد نی فرمائینتی کہ اوف بنذرک، وتی نذرا پورا بکن۔ ادا بچار نذر منگائیں اللہ واسطہ اشیا منتا، اللہ رسول پدا ہم آ مشرکانی اور ہما بت والانی صنمانی بارہ جست کنن کہ آیا ای جاگہ چشیں عیدی و تہواری بتا کہ آہانا منائینتا، مشرکانی چشیں شرکی عقیدہی چیزی بتا؟ گوشتے نہ۔ نی گڑا اللہ رسول فرمائیں کہ وتی نذرا پورا بکن۔ تو اشیا چی معلوم بی کہ مارا شمارا مسلماناں مشرکانی اور غیر مسلمانی تہوارانی، کرسمسانی، آنی عبادتانی، ای وڑیں چیزاں چہ مارا شمارا وتارا دیر دارگ لوٹی۔